السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ راجدھانی دی کہاݨی اسیں ودے ہیں۔ اڄ چھٹی دا ݙیہاڑ ہے، ایویں میں کہ تہاݙے نال کجھ ڳالھیں، کجھ خبراں سانجھا کراں۔ روز دی کار خبراں۔ ہک تاں پاکستان جیڑھا ہے میچ ڳئے ہر اڄ رات نیوزی لینڈ دے نال، پہلا T20 آ جیڑھا پاکستان نے شکست کھادی ہے، کپتان ہی تبدیل تھئے، ایں توں پہلے وی ہردے رہ ڳئے، رات ہک دفعہ ولا ہار ڳئے۔ پہلا جیڑھا T20 آ، اوندے وچ نیوزی لینڈ نے پاکستان کوں 9 وکٹاں توں شکست ݙے ݙتی ہے۔ پاکستان پہلے کھیݙدے ہوئے صرف 92 سکور بݨائے تے نیوزی لینڈ دی ٹیم ہک وکٹ دے نقصان تے او پورا ٹارگٹ حاصل کر گھدے۔ ٹیم بدل ڳئی ہے، کپتان بدل ڳئے، پاکستان دی کارکردگی اوویں دی اوویں رہ ڳئی ہے۔ جیڑھی پاکستان دی بیٹنگ لائن ہئی، او نیوزی لینڈ دی بولنگ دے سامݨے ریت دی دیوار ثابت تھئی ہے۔ اٹھ کھلاڑی ڈبل فگر which نہیں داخل تھی سڳے۔ خوشدل شاہ صرف او بیٹر آ جئیں 32 رن بݨائے۔ تجربہ کاریں دا تجربہ وی کم نہیں آیا، نہ نویں کھلاڑیاں the talent کجھ کم آئے۔ ڈیبیو کرݨ والے کھلاڑی وی کارکردگی ݙکھائے متوں واپس پویلین چلے ڳئے۔ حسن نواز 0، عبدالصمد 7 رن بݨائے۔ اے ہے حال حویلہ۔ ایں توں علاوہ ٻئی خبر، اڄ 16 تاریخ ہے، پٹرولیم مصنوعات دے جیڑھیاں قیمتاں ہن، او حکومت نے برقرار رکھݨ دا فیصلہ کیتے۔ لیوی اچ 10 روپے دا اضافہ لازمی تھئے، لیکن اوندا اثر جیڑھا ہے صارف دے کھیسے تے نہ پوسی۔ پٹرول 255 روپے 63 پیسے تے ڈیزل 258 روپے 64 پیسے دا ہی ملسی۔ نوٹیفکیشن جاری تھی ڳئے۔ حکومت بجلی دیاں قیمتاں کم کر کے عوام کوں ریلیف ݙیوݨ دا فیصلہ وی کیتے۔ وزیراعظم شہباز شریف آکھیے جو پٹرولیم مصنوعات دیاں قیمتاں برقرار رکھیندے ہوئے فائدہ بجلی دی قیمتیں اچ عوام کوں منتقل کیتا ویسی۔ بجلی دی قیمت اچ عوام کوں وݙا ریلیف ݙیسوں۔ ایندے کیتے ہک خصوصی پیکج تیار ہے، چند ہفتیاں اچ اعلان کر ݙتا ویسی۔ بجلی سستی تھیوݨ دا اثر مجموعی طور تے مہانگ تے وی پوسی۔ اے سئیں وزیراعظم صاحب نے دعویٰ کیتے۔ تے ایں توں علاوہ جیڑھی خبر ہے، او ہے ملک دے وچ پاݨی دا جیڑھا سنگین بحران ہے، اوندا خدشہ پیدا تھی چکے۔ منگلا ڈیم وچ پاݨی دی سطح ڈیڈ لیول تک پڄ ڳئی ہے۔ پاݨی دا اخراج بند تھی ڳئے۔ واپڈا دے مطابق منگلا ڈیم وچ پاݨی دی سطح 1025 فٹ تے آ ڳئی ہے۔ تربیلا ڈیم وچ پاݨی دی سطح 1042 فٹ تک ڈھہہ ڳئی ہے۔ تربیلا وچ پاݨی دا ذخیرہ 15,000 ایکڑ فٹ ہے۔ دریائے سندھ وچ مجموعی طور تے 48% کمی دا سامݨا ہے۔ سکھر بیراج تے صرف 18,000 کیوسک پاݨی رہ ڳئے۔ نہریں وچ وی پاݨی دی واضح کمی تھی ڳئی ہے۔ اے ہے جناب عالی پاݨی دی سنگین صورتحال ملک دے وچ۔ ایں توں علاوہ کوئٹہ توں چمن واسطے ٹرین سروس بحال تھی ڳئی ہے۔ 4 ݙینہہ معطل رہوݨ توں بعد کوئٹہ توں چمن کیتے ٹرین اڄ روانہ تھی ڳئی ہے۔ کوئٹہ تے ݙوجھے صوبیں واسطے ٹرین سروس بدستور معطل ہے۔ جعفر ایکسپریس حملے دے بعد ٹرین سروس جاری نہیں تھی سڳی۔ جعفر ایکسپریس دے انجن سمیت پنج بوگیاں کوں نقصان پہنچا ہا۔ ریلوے ٹریک دا 382 فٹ حصہ تباہ تھیا ہا۔ سیکورٹی کلیئرنس دے بعد ٹریک بحال تھی ویسی۔ سیکورٹی حکام آکھیے جو جیڑھی جاہ تے ٹرین کوں نشانہ بݨایا ڳئے، اتھاں رابطے دی سہولت کوئے نہیں۔ دہشت گرداں مختلف اطراف توں ٹرین کوں گھیرا گھتیا ہا۔ ایف سی تے پاک فوج دے جواناں بہترین حکمت عملی نال یرغمال مسافریں کوں بازیاب کرائے۔ میڈیا نے پہلی دفعہ دورہ کیتا اوں مقام the international media تے قومی میڈیا دے صحافی موجود ہن، انہاں نے اتھوں رپورٹ کیتے۔ نوشکی اچ وی قومی شاہراہ N40 تے دھماکہ تھئے، علاقے کوں پولیس گھیرے اچ گھن گھدے۔ دھماکے دی نوعیت دا تعین کیتا ویندا پئے، اے ڳالھ وی سامݨے آئی ہے۔ تے مولانا فضل الرحمان جیڑھا ہے، عید دے بعد تحریک چلاوݨ دا فیصلہ کیتے۔ موجودہ حکومت تے پارلیمان کٹھ پتلی ہن۔ مولانا دے مطابق پی ٹی I دی اصل قیادت جیل اچ ہے تے ٻاہر وچ موجود قیادت اچ یکسوئی کوئے نی۔ پی ٹی I نال معاملات اچ تلخی گھٹ تھئی ہے۔ بیان بازی نال پی ٹی I دے نال ممکنہ اتحاد اچ دراڑ نہ پوسی۔ اے ڳالھ مولانا نے کیتی ہے۔ رات میڈیا دے نمائندگان نال مولانا الیندے ٻیٹھے ہن۔ وزیر دفاع خواجہ آصف دعویٰ کیتے جو پی ٹی I اے پی سی اچ شرکت کیتے عمران خان کوں پیرول تے گھن آوݨ دی شرط رکھی ہے کہ اوکوں جیڑھا نا عارضی طور تے رہائی ݙتی ونڄے پیرول تے۔ پی ٹی I سانحہ جعفر ایکسپریس تے پروپیگنڈا کریندی پئی ہے۔ عمران خان نے ایں واقعے دی ہݨ تک مذمت نہیں کیتی۔ جیل توں خط تے آرٹیکل لکھدے رہ ویندن، بیانات وی ݙیندے رہ ویندن، لیکن قومی سانحے تے مذمت دا ہک لفظ نہیں خان صاحب دے منہ وچوں نکتا۔ عمران خان افغانستان وچوں دہشت گرد پاکستان گھن کے آئے ہن، اے الزام وی لا ݙتے جناب خواجہ آصف صاحب نے۔ ایں توں علاوہ جناب عالی ہک ٻی جیڑھی اہم بیان ہے، او ہے وزیر اعظم شہباز شریف دا، او ہے انسانی سمگلنگ تے کشتی حادثات دے حوالے نال۔ انہاں آکھیا جو انسانی سمگلنگ تے کشتی حادثات تے پاکستان دا ناں جاہ جاہ تے بدنام پیا تھیندے۔ اے آکھیا ڳیا جو پاکستان دے ویزے وی بند کر ݙیسوں۔ انسانی سمگلنگ اچ ملوث عناصر دی وجہ توں پاکستان دی دنیا بھر اچ بدنامی تھئی ہے۔ گھناؤنے جرم دے مرتکب عناصر دی سرکوبی کیتے حکومت پلان بݨیندی پئی ہے تے اے انہاں عناصر دی سرکوبی حکومت دی پہلی ترجیح ہے۔ پوری قوم انسانی سمگلنگ دے خلاف کارروائی اچ اداریاں دے نال کھڑی ہے۔ وزیر اعظم انسانی سمگلنگ دی روک تھام کیتے کم کرݨ والی ٹیم کوں شاباش ݙتی ہے۔ وزیر اعظم ایف آئی اے تے آئی بی دے افسران کوں 10، 10 لکھ روپے انعام تے شیلڈز وی ݙتن۔ اے ہک تقریب تھئی ہے۔ ایں تقریب دے وچ وزیر اعظم صاحب نے اے اعلانات کیتن، اے دعوے کیتن۔ مسلم لیگ نون تے پیپلز پارٹی جیڑھا ہے مل کے چلݨ تے عوامی مفاد دے منصوبیں تے فوری عمل درآمد تے اتفاق کیتے۔ ݙوہیں جماعتیں دے رہنماویں دی گورنر ہاؤس لاہور اچ بیٹھک تھئی ہے۔ پاور شیئرنگ دے معاملے تے اختلافات دی خبریں دی تردید وی کیتی ڳئی ہے۔ تے وزیر اعظم شہباز شریف نال نائب وزیر اعظم اسحاق ڈار دی ملاقات وی تھئی ہے تے انہاں پیپلز پارٹی نال ملاقات تے بریفنگ ݙتی ہے۔ اے ہن خبراں سی پیپلز پارٹی تے۔ پیپلز پارٹی تے نون لیگ دے جیڑھے آپس دے وچ چلدے پئن حالات و واقعات، انہیں دی ڳالھ مہاڑ ہے جناب۔ ایں توں علاوہ اللہ تعالیٰ بھلا کرے، وزیر دفاع خواجہ آصف اے وی آکھیے جو کوشش ہے جو پاکستانیاں دے اتے سفری پابندی نہ لڳے۔ امریکہ ولوں پاکستان تے سفری پابندیاں لاوݨ کہیں صورت اچ وی مناسب کوئے نی۔ حکومت ایں مسئلے کوں امریکہ دے سامݨے چاتے، ہفتے 10 ݙینہہ اچ معاملہ حل تھی ویسی۔ ساݙی کوشش ہے جو کہیں صورت اچ پاکستانیاں تے پابندی نہ لڳے امریکہ اچ۔ امریکہ چوں اے خبر وی آئی ہے جو امریکہ وائس آف امریکہ دے ملازمین کوں تنخواہاں دے نال چھٹی تے بھیج ݙتے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ وائس آف امریکہ تے چھ ݙوجھے سرکاری خبر ایجنسیاں دی فنڈنگ گھٹ کر کے ایگزیکٹو آرڈر تے دستخط کر ݙتن۔ فیصلے تے عمل درآمد وی شروع تھی ڳئے۔ وائس آف امریکہ دنیا دی 40 زبانیں اچ نشریات پیش کریندے۔ اے جناب، اے خبراں میڈیا دے حوالے نال وی آئیاں پئن۔ تے ایں توں علاوہ راجدھانی دے وچ چھٹی دا ݙیہاڑ ہے، موسم، رات بارش تھئی ہے، فجر نال وی بارش ہوئی تے ہݨ دھپ نکتی کھڑی ہے۔ اڄ ایہو کجھ راجدھانی دی کہاݨی چوں، کل تہاکوں ٻیا حال حویلہ ݙیسوں، خیر خبراں ݙیسوں۔ ویندے ویندے ارداس ایہو کریساں، میرے ولاگ کوں تساں شیئر لازمی کرائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے شیئر کر چھوڑائے، یوٹیوب تے میرے چینل کوں سبسکرائب وی کر گھنائے۔ تے اللہ تعالیٰ بھلا کرے۔ باقی حال حویلہ تہاکوں کل ݙیسوں، کل تک۔ اپݨے دوست، اپݨے دوست غضنفر عباس کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔